برو بیا سکی، برو بیا. آره. بدر جون، خدا بچه. اول نمایش بخیر دویم هاف شی آلی آغاز موشه. دو گل برتری دره نیو هزاره گرین که سفید وردی پوشته. رنگ گراس بیخی خجیل شده شگه. والله کلکډو کدی کارا دره دیگه. و علیکم السلام حاجی صاحب. اول نه شوټ از طرف آزاد هزاره. دمی تر شیخی شیخی د بین گل دیم. دیگه چیزا از پرکټیس مایه که هر چقدر پرکټیس کدی امو قس تو محکم و پرفیکټ میشی. علیکم السلام برادر. کدام کرمی بود آقا؟ صادق کرمی. بسیار خطرناک شوټر بود، پنجه شوټ موکد والله، ماشاءالله بسیار خوب شوټ موکد. نامی. هلو. او. چیست تو؟ حاجی صاحب، دیگه حاجی اوقه شی تلخ باشه، اوقه د شمو چیکه تلخ؟ اوقات ره خوش خوشحال بیگره. تلخ هم بیگره تیر موشه، خوش هم بیگره تیر موشه. چیز؟ و علیکم السلام علی سینا، شکر، دعای شما دیگه، خیر خیرت. خو، خو. والله باید که موگم بازم اوقه شی تلخ نباشه، اگر بازی بسیار ټایم استه منی شی، اگر اینا کم بیش یک مزید امی بازی کم مضبوط کنه کو امکان شی استه. چی موگه دختر ما؟ جگر بابا. اوهو. جگر بابا. کارنر. دیگه خوب از ما مایم پس. باز میشیشت ما اونا روش می‌کردیم، تو ما رفت خانه کی. خو، ما فهمیدم، صحیح. ٹھیک ہے، ٹھیک۔ اوکی۔ صحیح۔ آها. آها، فاول، فاول. کاټ. اره، راست میگی، باید خونی خونسرد بازی کنه. خونسرد بازی کنه. ما و ناره را ARY خنده. ARY. با خدا اینا بس. ARY بای جان، ARY. بله. آره دیگه، اونایی که خو یک پولینگ منی چاگرم 29 نفر، هر رقم نفر که استی. ام پاکستان د نو الیکشن کی باید وزیر اعظم در نظر شما؟ وزیر اعظم یا وزیر؟ وزیر اعظم. یا وزیر اعلی باید؟ وزیر اعظم پاکستان عمران خان باید، نواز شریف باید یا زرداری در نظر شما؟ والله 32 نفر دیگه چی بگم؟ نه، 32 نه، 31 نفر هم باشه، تو مستی منش، تو بگیش کدام مایه در نظر؟ والله حالت خیلی دیگه رقم است. وقتی تاریخ پاکستان آدم که مینگرنه بیخی دیگه رقمه خو. دیگه اینجا اگر مردم فیصله کنه خو، فیصله مردم امی ټیم روز روشن الی. حالا آدم او چیز بگه کدام او. خو برات موگه نواز شریف مایا، ذوالفقار علی موگه آقای چاگر مایا. آقای چاگر هم مری آباد هم بایه بسیار کشته تورای لالی. استی امی ټیم هم. اوهو. ایخ سایش د گور دیگه. انشاءالله عمران خان موگه مایا، عباس علی. انشاءالله رم که چقاتی گفته. والا د نظر از ما هر اوهو، 20 نمبر وردی پوشیده. بلاول بوټو مایا، ذیشان موگه عمران خان مایا، آقای چاگر بایا خو. حاجی موگه هر کس که بایا غریب روز شی بدل نموشه. والله اگر نظام امو باشه، سیستم امو باشه، کم بیش واقعا امو تر استه. فی الحال ووٹ عمران خان زیاد است چاگر. د حساب امزی که درو مردم موگه. مصطفی احمدی موگه عمران خان. ویور خو عمران خان رو ووٹ میده دیگه، ولی مردم هم زیادتر شمو عمران خان، عمران خان مونه. امی ټیم که آدم 1000 کس بیشنوه، کس د فیور دیگه کس نیه سوای عمران خان. دیگه ای مردم حق داره که گپ دیه. انشاءالله عمران خان، حسنین شاه موگه. والله امو تر مردم که د جلسه مینگرنه، اینمی رقم از کامنت هم معلوم موشه که مردم زیادتر طرف عمران خان استه. عمران خان هم دو نمیله موگه. استبلشمنت. والله استبلشمنت خو واقعا منه زیب گل شد واقعا. استبلشمنت را توره شغه شغری که استه. ولی چیز بگی ده ای باره. نه، این دفعه کم بیش رزیستنس عوام استه، توخ کنه که اینا چیکار می‌کنه. هر چیز که دروازه سیاه آی خیر کنی. مگر او رقم هم نیه، کم ذره این دفعه پریشر هم ده، کم ذره، بیسیکلی طور همیه که هر کار، هر نفر که دمزو ټریټری خو منی، امزو چیزی خو، احاطه خو منده که هر کس هر کار شی، یعنی مو کار که کنه، د نظر دنیا گل گلزار. چطور چاگر؟ اره دیگه، مگه حق همویی که هر چیز د سر جای خو باشه. باشه. اگر از جای خو یک ذره هم حق کمی دور و دور شونه، بس او حق نیه. اگر همونجا حق نبود، مگه او ظلمه. دیگه امی قصه هر کس که از جای خو، د جای خو نیه دیگه، او خو چی بفهمه. دیگه حالت پاکستان هم اینمی رقم که 75 سال شده تا بالی کدام ما اوتر دور خوشحالی بلده غریب مردم ندیدی. هر حکومت که آمده و مو دیگه ماشاءالله بیلدنگای شی بالتر شده رفته، کمپنیای شی ترقی کده رفته، لیکن پاکستان غریب عوام خال شی گول. آقای چاگر، د 50s که است پاکستان بسیار خود مستقل اور د منی خطه از تمام کده ترقی یافته، ترقی پذیر، بسیار تیزی. چند ملکا ره قرض داد پاکستان. ها، ها. دیگه ایر آدم خورو نیشت، آدم خورو. دویم میچ. صبا معلوم موشه. صبا هم واقعا د پنجاب بای الیکشن دره. والله چیز که آن چیز بینگرنی که ریزلٹ ازو چی رنگ مایه چاگر. چیز که زور استه، بله امزی 20 سیٹ درو زده رهیه. موگه اینمی ڈیسائیڈ مونه که چی رقم موشه. واقعا، واقعا اینمی ڈیسائیڈ مونه گفته شی. اوهو. د کیټه الیکشن چی رقم تور جای. آره. تو شد دیگه. حال خو گراوند هم کم خوبتر شده، بازی تیز شده، بازی پساو پساو نیه. فاول. والله اسټبلشمنت نیوټرل. اینجی کس هم نیوټرل نیه. مگر نیوٹرل کچھ بھی نہیں ہوتا ہے۔ Neutrality is equal to rascality. اگر پنجاب را برد، سمجھو پاکستان را. بالکل گفته می‌تونین در یک حساب اینمی الیکشن برای 20 سیٹ یا 21 سیٹ که درو شبه شده رهی، بسیار اهم کردار ادا نه. مگر در نظر از ما منه پاکستان انقلابی ټایم که استه بالکل ضروری ہے اور انقلاب خون مانگتا ہے بھائی. چاگه؟ والله دیگه. انقلاب بی چیز نموشه. ملده انقلاب بسیار زحمت می‌خوایه، بسیار زحمت می‌خوایه. او د آخر شی که است اگر نشونه باز خون می‌خوایه. دیگه توخ کنه دیگه. خدا روزی روشو رو نزدیک کنه. دیگه صبح میچ هزاره گرین، هزاره وایت استه، 9 بجه بازی منه. دیگه هزاره کلب کراچی صبح میچ استه قد طوفان وحدت المسلمین. باز سیمنه میچ ماسټر اکیڈمی و ټیکدار رضا مرحوم، چهارمنه میچ هزاره کویټه اکیڈمی مقابله شهید صوفی استه. بالکل، ازی بعد هم میچ استه، دهقان کلب به مقابله هزاره وحدت. اره. ممدلی کاکای فاول رو می‌زنه. الله. اوهو. ما ازی بچاو شد. خلاصه دست پیچه زده رهی است عمران خان. باش توخ کنی که چی موشه. والله دیگه عمران خان هم ای واحد ای ټایم نفر استه که دیگه کل یک دور ټول شده. قد ټول ټبر، قد خانه خانواری که میگو خیل نمنده. و واقعا عمران خان یک دور. ای چیز آدم باید که بینگرنه. دیگه میڈیا کردار شی شمو مینگرنید دیگه، منه پاکستان که چی رقم است. سه میچ؟ چهار میچ بازی موشه. اوه، سه میچ. سه میچ شده. خو، کدام کټ شده؟ اینی کټ شده. کدام کټ شده؟ اینی آخرنه میچ. هزاره کویټه. اینی جنگ ده. اینی کټ شده، اینی. ای چری در ده. والله این بسم تبدیلی کده، سه میچ موشه صبح. او آخرنه میچ شدنی بود، هزاره کویټه اکیڈمی قد شهید یوسفی، صبح میچ نیه. صبح سه میچ، اولنه میچ 10 بجه، دیمنه میچ 3 بجه. چهارمنه میچ که استه ازی طوفان هزاره کراچی، نه، طوفان وحدت المسلمین به مقابله هزاره کلب کراچی موشه د مطابق اناونسر. اره، مطابق ډرا دیگه خیلی. مطابق ډرا دیگه یک میچ دیگه هم موشه، لیکن اناونسر که است از پیش خو اعلان ننه. حتما. حتما تورنمنت کمیټی گفته که صبح جای چهار سه میچ موشه. کیپر دهقان علی استه، علی خنجر. خنجر نگی لالای، قارچ می‌بل می‌ترسد. والله خبر ندارم، ایتر مردم غدر موگفت که الله اگر علی بگه. لقب خواندن نمشه علی غدر. کیپر امید علی استه. صبح صبح عمران خان. ورلډ 11 استه، ورلډ 11 نی، پاکستان 11 وروگی. الله. نه، تو مضبوط نلگی پای ما. چمنده والا کل شده. امتو خو چمنده خوب شده، از قینه کافی خوب شده دیگه. امتو بازیر مینگرنی شمو. فرق کده واقعا. کافی فرق کده. تا حال دو گل برتری دره. سه گل. سه گل شد؟ سه گل. نیو هزاره گرین و کدام گل نکده آزاد هزاره. چمنده ره موگه فوجی کټ زده. واقعا خوب کټ زده والله. بد کټ نیه. فوجی یک پلوس هر رقم که استه. اره والله. خدا مسخره نه مردم. پلوس چره موگی؟ پولیس بوگی. خوزای کویټه امده چمنده ره زیرو کل کده. برو دیگه بخیر، برو بخیر. اوه. توخ ده، اینی قسم تیر شده. دیروز او گند پیش نمورفت، امروز که پیش موره کس گیر نمیده. امروز آدم پیش نموره. اره. دیروز امزی جای کس کش زده نمی‌تونست. د سر دی فاول. بسیار خطرناک جای. خوب جای، یک آوټ آف دی فری کیک ملاو شده ټیم آزاد هزاره ره. توخ کنی ازی فایده بال می‌تنه نمی‌تنه. از آ ټیم که از پاکستان دیگه دورای شد و مری‌آباد هم بنه پاکستان استه دیگه، امزو پاکستان موشه دیگه. فی الحال خو امو ضمنی انتخابات موشه، 20 سیټ که گفته، اره، امو که مردم غدر موگفت لوټه لوټه، امو انتخابات شی موشه، امو ره که عدالت نااهل کده. اوه والله، خوب شوټ بود لیکن خیلی دور بود. جی، خیریت سے ہو؟ ٹھیک ٹھاک؟ اللہ کا احسان ہے، کرم ہے۔ جی بالکل، میں، آپ کدھر ہو ابھی؟ میں یزدان خان اسکول تو دیکھا ہے نا آپ نے؟ یزدان خان اسکول کے اندر ادھر فٹبال کا ٹورنامنٹ چل رہا ہے، میں ادھر اوپر بیٹھا ہوں پویلین پہ۔ آپ کے لیے تھوڑا سا آسان رہے گا نا آنا ادھر میرے خیال سے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اوکے سر، اوکے۔ فاول، فاول، فاول. آزاد هزاره فوتبال کلب. بسیار زیاد ببخشید، شما را عذاب نمیده، وقت ناوقت بسیار زیاد ببخشید. والله چند دیر پیش مو که استه مو ره اپڈیٹ داده از خاطر قایم پاپا فوتبال گراوند. دیگه شمو ویڈیو ره توخ کین، مو گفته دی که 2 ماه مکمل شده، لیکن ټرف تا حال نلگده. 3-0 استه، سه گول. نیو هزاره گرین که سفید وردی پوشیده و کدام گول نکده تا حالی آزاد هزاره. موسم والله گرمه، خیلی گرمه. دیروز خوب موسم بود، بیگاه ټایم اور بود، لیکن امروز موسم گرمه. آفساید، آفساید. دیگه میچ د آخری آیا، سه گول نیو هزاره گرین، کدام گول نکده آزاد هزاره. وعلیکم السلام زمان علی. و علیکم سلام شبیر حسینی. السلام علیکم. خیریت سے، ٹھیک ٹھاک؟ والله د حساب ډرا خو هزاره یونایټډ بود، لیکن کراچی، لیکن ای آزاد هزاره استه. اول میچ هم بازی کده، یعنی دویم میچ از ناسته. برو دیگه بخیر. اوهو. فاول. اینمی سرخ وردی پوش د آزاد هزاره. زبردست. اوهو، بهترین موقع را د بله دستی گلکیپر زد. بسیار خوب موقع بود که گل موکد. خوب دفاع از طرف گلکیپر نیو هزاره گرین ذیشان. آفساید. اوهو. آفساید. کیا حال ہے؟ کیا حال ہے استاد؟ طبیعت ٹھیک ہے؟ گراؤنڈ نہیں بنایا ابھی؟ کیا؟ پاپا گراؤنڈ۔ کیا؟ پاپا گراؤنڈ نہیں بنایا ابھی تک؟ نہیں، نہیں، وہ نہیں بنایا یار۔ ٹرف نہیں پہنچا اس کا؟ ٹرف نہیں پہنچا ہے ابھی تک۔ آپ کی دعا ہے استاد، آپ ٹھیک ہے؟ مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، اللہ زیادہ دے۔ فاول، فاول۔ خوب جای فاول کیک ملاو شده. میچ دیگه ده ختم شدو استه. 3 گل. 9000 گرین کدام کول نکده. ده آزاد هزاره که سوخت خوردی کشته. فاول، فاول. خوب پاسینگ. آها، بسیار خوب چانس را میس کده ټیم آزاد هزاره. شوت، شوت. خوب چانس. آها، انگاڑا پتنگاڑا. چی مطلب داره اینجا؟ مطلب د کجا زدی؟ ما هیچ قدم زی خاطی خاطی. قدم زی خاطی میچ هم خلاص شد و ای میچ را نیو هزاره گرین 3-0 بردک. دویم نه میچ خوب زبردست پلیرا بازی مونه منه شی، دهقان کلب سید آباد به مقابله طوفان وحدت المسلمین. باز بخیر د خدمت شما حاضر موشی. وقت خوش داشته باشین، قد از مو باشین. انشاءالله.